السلام عليكم الناس الكل، مرحبا بكم في فيديو جديد. تحديد الموعد الجديد لمباراة الديربي بين الترجي الرياضي التونسي والنادي الافريقي. هاك علاش باش نهبط لكم الفيديو هذايا في تصحيح للمعلومات اللي حكينا عليها في فيديو سابق، انه الموعد الاول الان الموعد الرسمي والتوقيت الرسمي للمباراة. اما قبل هذا اعملوا لايك، اشتركوا في القناة وفعلوا الجرس، وشكرا لكم الناس الكل. تاريخ المباراة، مباراة باش تلعب نهار الاحد 10 ماي 2026، مش نهار الجمعة، نهار الاحد المباراة 10 ماي. والمواجهة هذه باش تتلعب ان شاء الله وتنطلق في تمام الساعة 4 مساء بتوقيتنا في تونس. طبعا ملعب المباراة هو الملعب الاولمبي حمادي العقربي برادس، والترجي هو اللي يستضيف النادي الافريقي. مباراة الذهاب انتهت ب0-0 بين الفريقين، والمباراة هذه تندرج ضمن فعاليات الجولة 29 من الرابطة التونسية المحترفة الأولى لكرة القدم. القناة الناقلة هي الوطنية 1 وقناة الكاس وديوان سبور بطريقة مدفوعة. هذا كان كل شيء في الفيديو، نتمنى تكونوا استفدتم، والتقانا ان شاء الله في مواعيد رياضية قادمة. اكتبوا لنا توقعاتكم لنتيجة الديربي في قسم التعليقات، والسلام عليكم ورحمة الله.